بلوچستان ان پریمز بلوچستان نامداری اکسکش کمانچر بلوچ گوستگیں 15 سالہ برزیں کے آ بلوچستان و بلوچ قصہ عکس بند کنگائیں ہایا 7000 عکساچے گیش پریم بند کتا مرچی ہائیے عکسانی بولان میڈیکل کالج شالا پدرائی بوگائیں ادا مزنی کچیا نو دربرا ہمار زندے جتا جتائیں تکو پناتی مردم حد کگاں آ حقس چارے تکاں ای مردمانی امی گوشک بوتا کہ ای ایوکا عکس نیا ارچ عکس تہا بلوچستانے او بلوچے قصہ آواری بیائے ادے اتکگی مردمانہ جسکنی او کمانچر بلوچار جسکنی کہ مردمانی چی آیالو لی کا بوتا درستت پی شرما گدروشیا پوائنٹ منت واران کے دات کا اسلگا پشن کے ما اولی رندہ کے ایگزیبیشن کو تگا کراچی ملدیرہ امام بخش لائبریریا تو اودا بعض شر رنگیا مارا شریں شوق ریسپونس رسے تو میں ایگزیبیشن ہم اودا شر رنگیا کامیاب بھی تو سک باز مارا دل بڈی اودا رسے تو بعض پریمزی اودا بہا بھی ارچی کمیر کو تکتا تو آؤدا چے گڑا ماچارن یہ کار مارا بند کندگی نہیں مطلب یہ بلوچستان یعنی پرہم سے نامہ مارا بلوچستان بازیں جاگہاں بازیں شاراں مطلب ایگزیبیشن کنگی اوٹوانی تو انو کے شالہ بھی گائیں ادا مدورو چیر کتا 23 و 24 تاریخ کا دوئیں روچاں ایگزیبیشن آستے تو مرچی 23 تاریخ کا ادا مطلب بعض مردمات کو بعض پرہمزی ہم بہا بیتا تو ادا ہم سکی شر رنگی ہمارا ریسپونس رس گائیں تو ہمارا بعض وشی بھی گائیں تو اشیا چپا دو ہما ارادہ کنی کہ بلوچستان دیگر شاعری ہمیں اڑیں پروگرامی بکھائیں ادا کہ شالہ ای پروگرام کنگا بلتے کہ ایگزیبیشن ای چشیم مردمی آترا کومک کتا ادے ایگزیبیشن یا مکہ جنگا ایگزیبیشن نکات کنگا تو ادے چیلنجز زیادہ چیپ ادا چونا اشی کہ دیگر مطلب سرکاری یا کہ دیگر چی مردم یہ کمک مارا گون نیست بلے سنگتانی کمک مارا گونا ایگزیبیشن وادا ڈرائنگ کاراں کنا مطلب شی کہ مینجمنٹ سنبھالتے ہیں تو سنگتانی امپرداری ہر وادا گون انگو اور دیگا ارچی کہ یہ پریمز کے استاں کہ ما شرک کتگاں یہ درست ماچا وطی خرچیا کتگاں تو دیم طرح ہم ماچا وطی خرچیا کرنے ظاہرنگ اپی ما ای دومی ایگزیبیشن ہے کہ دیگا سرکاری کمک کی وہ دیگا شی چیزیں مارا گون نہیں تو مطلب یہ ڈرائنگ ارچا ما وقت کرنے کا پروگرام آنے اوکی تو پروگرام کے مختلف علاقوں کنے تو اما لس ملوک سے آئیں تو چیف ہے گم دے لوٹے اچھونا ایشی کہ یہ کار تو کا یہ پروگرام تو کا یہ ایگزیبیشن کے ما کنا گائیں اسی مستری کو ما کی بیت کا کہ اما مردم کے کانتے آپ پریمز بہازوراں وادی کا پریمز بہازوراں پتہ امی ذرہ مزوریں ہو دیگر شاعریہ مطلب بلوچستان مختلف جگہ استا ما اودا پتہ پروگرام کو کانی اسی مستری فائدہ ہمشیں یکی وشی کہ تو مطلب مردمی کہتے ہیں آواتی پسند ہے صاحبہ یک پریمی زوری امی پریم تو کا بلوچی رنگ مانی یہ بلوچی لوگ مطلب لوگ یا روتے ہیں بلوچی دیوان جا یا روتے لگی اوپیسیا لگی یک پائی دی ہمشیں دومی شی کہ مارا ہم کو مکی بوت کا کہ ماں پدا مطلب شی کہ دیگر پروگرامی کو تو بے گنے اگاں یہ پریمز بہا مباں تو ظاہرنگ اپنی ماں پدا دیگر پروگرام کو تو نہ کنے یار اصلا یہ پروگرام جندہ رہو سخت دیریں کہ ماں اشرف لان کتا میں ارادہ بوتا کہ پنچش کے ملدیرہ بوتا کا ایگزیبیشن تو شالہ ہم بھی بیتے ہیں چاہے کہ بلوچانی کس طرح کے شال و دل بند ہیں بلوچستان ہے وہ ادا کس طرح کے ایگزیبیشن ہے ہمارا کے ریسپونس بوتا چاہ مخلوقہ مارا آئی ہے کس طرح لوٹ بوتا بعض شوق بوتا صبح 11 بجے بغیر تک مرچی انو 6 بجا مردم شوقیں اڑیات کگاں شریں اڑیا مردم آکس زورتا اور ماں سمجھیں اکسانی تو کا اصلا مردم بلوچی اگا آوت روا گندے یہ عکس پرچہ بلوچستان ہے گاؤں بلوچ ہو بلوچستان یکی چیزیں چونکہ تو زانے کمانچر صاحب ہے دومی ایگزیبیشن ہے اولی کراچی تہا بوتا ملیرہ و دومی شال تہا بو گئیں بی ایم سی او اودا بھی سکی مردمانی شارے ریسپونسی بوتا انچو کہ ادا مگندگائیں مردمانی ریسپونس ہوتی آرٹسٹ سک باز دوست دار گاں او آہاں آرٹے قدر آستے او آما ٹیلنٹ کے کمانچر تو کمانی او آدھے کی سنگتانی کی ارچی آرٹسٹاں او آہوتی آرٹسٹاں یعنی کہ سک باز دوست دارا منتوار ہگا یک چاگردے تہا تو 8 زندگ دارگ لوٹے گوڑا
तरावती आर्टिस्ट दोस्त दारगियाँ मागा बेचारें कमांचर बलूचे द्रोआई अक्सानी तहा बलूच व बलूचिस्तान किस्सा पद्दरबित आइए हमें गुशगत के माँ बलूचिस्तान बाजीन जागा चुशी एग्जीबिशन कनी बिना अक्सानी पद्दराई कने अर्जा के इवड़ी एग्जीबिशन बंद माँ बायनी मती आर्टिस्टानी कुमक कबकनी ताकि हार्ट में चागिरदा जिंदग बिबित अक्सकश मेरा खालिद उरिया सरफराज शाह गिदरुशिया पॉइंट क्वेटा।